بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم، وبعد۔ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما کجا رستگیں؟ پیدائش، شروعاتی پیدائش۔ رسول اللہ پیدائش۔ کجا روچ رسول اللہ پیدائش بی، کجا سالا پیدائش بی، کجا ماہا پیدائش بی؟ ما شما زانت قصت فیل، اصحاب الفیل، ابرہہ حبشی ہمیں آتک لوٹی کعبہ ہدم کا، چطور اللہ سبحانہ و تعالی آئی و آئی لشکر و آئی جنود اللہ سبحانہ و تعالی گپتا، طیر ابابیل آیان سرا راہ دا، درو وفات بیتا، کشگ بیتا، نہ؟ رند یہ واقعہ مردم دراہیں جزیرت عرب بی انداز مکہ مردم احترام کتن، بی انداز احترام کتن، بی انداز آیان مکانہ زانت۔ شان دی چمان وت اللہ سبحانہ و تعالی شان چطور یعنی کمک دا۔ مرگ جا آسمان آتکن، یہ دشمن، یہ لشکر کشتن۔ رندا یہ ہنچو مکہ مردم ہر جاگہ شتن جزیرہ یا، جزیرت عربا، یعنی مردم احترام کنن، مردم شان منزلہ زانن، مہمانی دعوت کنن۔ پدا یہ روان تجارتا شاما، گرماگا روان، زمستانا یمنا روان۔ یہ مردم سامان گون، مال گون، ہاں؟ ہشتر ہر 2-3 ہزار ہشتر ہنچو رمبیں روگایا ہمشان مال مکہ مردمان، دراہیں مردم آیاں احترام کنن، ہر تونہ دعوت دیں، دعوت دیں، مہمانی کنن، ہمشان مالا حفاظت کنن۔ گوشتی یہ ایشان ہمیں مردمان، اللہ لوگ مردمان، اللہ حرم مردمان۔ یہ یک مزنی، یعنی احترام عظیمی بی مکہ مردمان۔ چو اللہ گوشی، لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف۔ یعنی بگندے گوشی چطور اللہ سبحانہ و تعالی شمار حفاظت کو، شمار مثل رحلة شتاء والصيف توفیق دا، چہ یہ سبب اللہ سبحانہ و تعالی شمارا مزنی مال دنیای رسی۔ پدن یہ درو شما قریش مردم جمع بیتے مکہ توکا، شمئے مردم باز بیتن، شمئے لشکر باز بی، شمئے قوت باز بی، شمئے اموال باز بی۔ ہر بہ اللہ سبحانہ و تعالی یہ نعمت شما داتا، چی بکنے؟ فليعبدوا رب هذا البيت۔ ہمیں لوگ سبب اللہ سبحانہ و تعالی شما یہ مکانت داتا، یہ جاگہ دا، ہمیں لوگ صاحب عبادت بکنے۔ لوگ صاحب کئے؟ اللہ وتے سبحانہ۔ فليعبدوا رب هذا البيت۔ ہمیں لوگ صاحب عبادت کنے۔ بتاں دگہ چیزاں عبادت مکنے۔ فليعبدوا رب هذا البيت۔ پرچے؟ الذي أطعمهم من جوع وآمنهم من خوف۔ اللہ سبحانہ و تعالی ہمیں لوگ صاحب اللہ سبحانہ و تعالی شمارا یعنی آباد کو۔ اللہ سبحانہ و تعالی شمارا غنی کو، شماری مال دا، شما اقتصاد قوی بی، و شما ہنچو آمن سلامت ہر جاگہ روے کائے، یک نہ ترسے، نہ دزے، نہ چیزے، نہ۔ ہمیں سبب اللہ سبحانہ و تعالی یعنی اہمیت شمارا دا، فباید شما اللہ عبادت بکنے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں سالا عام الفیل پیدائش بی۔ یہ دراہیں مسلمان متفقہ عام الفیل رسول اللہ پیدائش بی۔ کجا روچا؟ دوشنبہ روچا۔ دوشنبہ روچا رسول اللہ ہمیشہ دوشنبہ روچا روچگ بی۔ گوشتی، یا رسول اللہ، تو ہمیشہ دوشنبہ روچگ بے؟ گوشتی، ہاں، ہمیں روچیں اللہ سبحانہ و تعالی منا پیدائش کو۔ ہمیں روچیں جبرائیل نازل بی من سرا۔ پدا ہمیں روچ بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات بیتا۔ ہمیں روچ بیتا دوشنبہ، ہمو وہدی رسول اللہ چہ مکہ ہجرت کو شو مدینہ۔ پدا ہمیں روچ رسول اللہ مدینہ شو رسے۔ چہ مکہ درا دوشنبہ و رسے دوشنبہ۔ ہاں، 14 روچ راہ بی صلی اللہ علیہ وسلم۔ فإذن دوشنبہ روچا، عام الفیل، کجا ماہا؟ ماہ علماء اختلاف ہست۔ لہتے گوشی ربیع الاول بیتا، لہتے گوشی رمضان بیتا، لہتے گوشی صفر بیتا رسول اللہ۔ لیکن گیشتر علماء چے گوشن؟ ربیع الاول۔ گیشتر گوشن ربیع الاول۔ کجا روچ ربیع الاول؟ لہتے عالم گوشی 2 ربیع الاول، لہتے گوشی 8 ربیع الاول، لہتے گوشی 10 ربیع الاول، لہتے گوشی 12 ربیع الاول۔ شہ ما شمئے پیغمبر مثل عظیمی شخصیت، چطور ما ماہی، ہما ماہ نزانے، علم نزانے کجا ماہ ہے، چطور علم نزانے کجا روچ یہ ماہ توکا؟ ہمیں سببا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش بیتا، یتیمے بیتا۔ مردمان باز اہتمام نکتا، یتیمے۔ ہاں؟ ہاں۔ و پدا یکے نزانتہ یہ وقت، یہ ساعت، یہ پیغمبریں۔ رند اللہ سبحانہ و تعالی وحی نازل بی آئی سرا، جبرائیل نازل بی آئی سرا۔ یہ وقت رسول اللہ عمر چنچکہ؟ 40 سالہ۔ یہ وقت رسول اللہ عمر 40 سالہ۔ دراہیں مردم رند درست دنیا توجہ کو، لوٹاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیسریگیں زندگی ہم بزاناں۔ پیغمبری پیسر بزاناں چی کتہ، چی نہ کتہ۔ چطور زندگ بیتہ، کجا روچ پیدائش بیتہ۔ چیزے رسول اللہ گوشتہ، وتی گوشتہ من یہ روچ دوشنبہ وت، رسول اللہ وت گوشتہ من دوشنبہ بیتگم۔ چیزے رسول اللہ وت گوشتہ یہ روچ، یہ درستاں یاد کتہ۔ و چیزے مردماں کوشش کتہ من وت بزاناں۔ ہما مستریں کماش بیتگاں رسول اللہ وقتا، نہ؟ یعنی رسول اللہ ہما وقتی پیغمبر بی، 40 سال تی، ہنچی مردم ہستہ 70 سال تی، 65 سال تی، یاد کن رسول اللہ پیدائش کجا روچ بیتہ۔ فآیاں کوشش کو بزاناں۔ بس چوئیں المی چیز نیست، چوئیں مردم شر یاد بکنن، چوئیں یعنی دافع نبیتہ، چوئیں باز اہمیت نبیتہ مردماں۔ یہ اول مردم درو عوام بیتگن، ہچ کس تاریخ نہ لکھتہ۔ و خاصتاً چوئیں کہ ہر بہ مردمی بی، یتیمی بی، پیداش بی، چوئیں مجتمع توکا گیشتر مردم اہتمام نہ کنن۔ فہمی سببا ماہ، ہما ماہ، ضبط ماہ، یعنی گیشتر ربیع الاول، لیکن گوشن لہتے صفر، لہتے گوشن رمضان، و روچ ماہ ربیع الاول اگہ، یعنی شرع عدم نہ، لیکن عالمان توکا اختلاف ہے۔ علی کل حال، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداش بی سال عام الفیل، یعنی عام سال، سال فیل، عام الفیل، کجا روچ؟ دوشنبہ روچا۔ ہمیں روچ اللہ سبحانہ و تعالی، شما زانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداش بی پتی کجا؟ وفات بیتہ۔ کو وفات بیتہ؟ مدینہ یا۔ ہمیں وہدی شو تجارت، ہمیں راہ مدینہ نادراہ بی، بنی نجار ہمودا وفات بی، قبر کو مدینہ یا۔ حالات رسول اللہ پت وفات بیتہ، عبداللہ۔ عبداللہ پت کیا؟ رسول اللہ پیروک؟ عبدالمطلب۔ عبدالمطلب سک درد بی، بی انداز درد بی۔ ہنی مگوشی ما 100 ہشتر، ہاں، کشت، بہر کو عبداللہ واسطہ، چہ عبداللہ ما وت پیچی مکنو۔ ہاں؟ وت عبداللہ ہمیں واب، ہمیں قولی کتگا ما یکی کشو، ما عبداللہ مکشو، 100 ہشتری دا کشتی۔ گوشی ما ہنی 100 ہشتر دا، ہنی ہبر آت عبداللہ وفات بیتہ۔ نوکی سیر کتہ، اگہ چہ سیرا ماہی رند شتہ پدا نیات کہ سک درد بی عبداللہ۔ عبدالمطلب، ہمیں حال آت کو آئی چوک عبداللہ وفات بی۔ سک شرترین، دوسترین چوک آئی عبداللہ بیتہ، رسول اللہ پت بیتہ۔ ہمیں دردا، دل درد چہ رسول اللہ پیداش بی۔ رسول اللہ پیداش بی، بیب آمنہ، رسول اللہ ماتے، گوشی ہمیں روچ پیداش بی، ہمیں شپا ما وابے دی۔ بیب آمنہ گوشی۔ چی واب دی؟ گوشی پورا یک روشنی یے چہ من لاپا دراتک، مزنیں روشنی یے، دراہیں دنیای روشن کو۔ روشن کو، شو یہ روشنی چہ مکہ شو شام ملکا، شام۔ شام زانے کجا ملکیں؟ سوریا۔ سوریا ملکیں۔ ہاں؟ یہ سوریا شمال، اردن گوشان تہا شام، سوریا گوشان شام، لبنان گوشان شام، ہاں؟ فلسطین گوشان شام، فلسطین شام ہے۔ ہاں؟ ہاں، اردن ہاں گوشان تی شام۔ یہ چاریں ملک گوشان تی شام۔ یہ گوشی دراہیں شامی روشن کو۔ ہمیں نور چمیں لاپا درات دراہیں شامی روشن کو۔ و رندا لہتے قصہ کارا، یعنی ما شما باید ہما قصہ حقیقی بزانیں۔ باز لہتے مردم گوشی ہمیں رسول اللہ روچ پیدائش بیتا، یعنی چو دنیا توکا چو روشن بیتا، روچ وفات بیتا، کسرا کسر کپتا، روچ رسول اللہ وفات، پیدائش بیتا، مثل آس، کسرا آس ہمیشہ ہچبر نہ کشتگے، سجدہ کنن، یہ آس مرتا، نہ؟ باز قصہ کرن، لیکن یہ مسائل ہم باید مردم تحقیق بکن۔ نہ، بزانتی، یہ آیا یہ چیز بیتا نہ بیتا۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت یک مزنی نعمتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت پیدائش یک مزنی خیری امت واسطہ، یک مزنی خیر دراہیں دنیا واسطہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں روچ پیدائش بی، بی آمنہ یا گوشی من چو جنین درد بن چوک آرا، گوشی یہ احساس من ہچ نبی۔ چہ رسول اللہ پیدائش بی، من احساس نہ کتا من لاپا چوکی ہستے۔ بی آمنہ گوشی۔ رسول اللہ پیدائش بی، دوشنبے روچا محلہ یا صبح نماز رند پیدائش بی۔ نفری راہ دا، بی آمنہ یا رسولی میچے، راہ دا نفری کئی واسطہ؟ کئی کر راہ دا؟ کئی راہ دا؟ نفر پیرک کر، عبدالمطلب۔ گوشت برو عبدالمطلب حال بدے، ترا چوکے بیتا۔ عبدالمطلب درد عبداللہ وفاتی او چوکا ہمیں حال اشکو سک خوشحال بی۔ زیزتی میدان اتک کو، رسول اللہ بدی کو، چستی کو۔ برتی کعبہ یا۔ کعبہ یا برتی ہمدا نامی بست۔ مردمان درستن توار جا عبدالمطلب تی چوک نام کئی کتا؟ گوشت من چوک نام کتا محمد۔ عجیب بیتا، عبدالمطلب تی پیت پیرکاں یکی ای نام نبیتا۔ ہمیشہ عرب داب رسم چیئے؟ پیرکان نام زیرا۔ پیرکان نام زیرا۔ تو بچہ ہمیں یہ شیخان خلیجان، مثل یہ حاکم خلیجان توکا، یعنی مثل کویت صباح، یعنی پنج شش پشت درو صباح صباح۔ چوکانے ہنچو، نماسگانے ہنچو، برازات گوہرزات ہنچو زیرا۔ تو بچہ مثل بحرین خلیفہ درو خلیفہ نام زیرا۔ و ہنچو ہر ملک گوشی تو چطور یا عبدالمطلب تی پیت پیرکاں یکی نام نبیتا محمد؟ ہاں؟ رسول اللہ نام مثل عبداللہ ابن عبدالمطلب ابن ہاشم ابن عبد مناف ابن قصی ابن کلاب۔ ہنچو برو برو محمد نام نیہ، چہ عدنان برو برو سک۔ یک پیرکے تی محمد نبیتا۔ چطور تو زرت؟ گوشت من ہمیں سبب زرت، من لوٹوں یہ انسان محمود بی آزمان و محمود بی زمین۔ آزمان مردم شیا توصیف بدے و زمین مردم دراہیں شیا توصیف بدے۔ من نیت ہمشی۔ ہاں؟ من شی گوش، ہاں؟ سمیت محمدا لیکون محمودا فی السماء و محمودا فی الارض۔ آزمان مردم کرا، ہاں؟ شرافت بی بی، توصیف بی بدیا و دنیا توکا سرزمین شرافت بی و توصیف بی بدیا۔ ہمیں سببا ما نام محمد کو۔ خوشحال بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش پدا شو واپس وت ماتی دا۔ یہ قدر نکتفی وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔